اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارڪ وسلم عليه. يا الله منهنجي ٻڌندڙن کي جون تمام مصيبتون دور فرما. يا الله منهنجي ٻڌندڙن کي هدايت نصيب فرما. يا الله تون انهن کي دين تي قرب عطا فرما. يا الله منهنجي ٻڌندڙن جون تمام نيڪ خواهشات، نيڪ تمنائون، نيڪ حاجات پوريون فرما. يا الله انهن جون تمام نيڪ دعائون قبول فرما. يا الله تون انهن کي دنيا آخرت جي تمام ڀلايون نصيب عطا فرما. يا الله انهن جي اهل و عيال کي انهن جي اهل و عيال ۾ انهن جي روزي رزق ۾ برڪت عطا فرما. يا الله اسان گنهگار آهيون، عيبدار آهيون، خطاوار آهيون، ڪمزور آهيون، لاچار آهيون، گندا آهيون پر تنهنجا بندا آهيون. تنهنجي محبوب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله عليه واٰله وسلّم جا امتي آهيون. يا الله تون اسان سڀني جون خطائون معاف فرما. يا الله تون اسان جا صغيرا ڪبيرا گناهه معاف فرما. يا الله تنهنجي رحمت جا خزانا اڄ کليا پيا آهن. يا الله تنهنجي رحمت اڄ جوش ۾ آهي. يا الله تون پنهنجي اڄ جي هن وقوف عرفات جي صدقي ۾ تمام اهل اسلام جي بخشش فرما. يا الله تمام مرحومين جي مغفرت فرما. يا الله اسان جا والدين، اسان جا عزيز و اقارب، ڀائر ڀينر جيڪي به هن فاني دنيا کي ڇڏي چڪا آهن انهن جي مغفرت فرماء. يا الله اسان جي والدين جي مغفرت فرماء. يا الله اسان جي والدين جي مغفرت فرماء. يا الله اسان جي والدين جي مغفرت فرماء. يا الله اسان جي تمام عزيزن، قريبن، دارن، دوستن، تعلق واسطيدارن، ڳوٺ وارن کي، اوڙي پاڙي وارن کي، اهل محل وارن کي، اهل ايمان کي، اهل اسلام کي تمام بيمارين مان شفاء ڪامله عطا يا الله جيڪي به بيمار آهن گهرن ۾ اسپتالن ۾ ٻار ٻڍا پوڙها عورتون مرد جوان انهن سڀني کي شفاء ڪامله عطا يا الله تمام موذي مرضن مان نجات عطا فرما يا الله صحت ڪامله عطا فرما يا الله تمام نيڪ تمنائون نيڪ دعائون نيڪ خواهشات فرما يا الله جن کي تنهنجي گهر جي زيارت نصيب آهي انهن کي پنهنجي گهر جي زيارت نصيب فرما پنهنجي محبوب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي گهر جي زيارت نصيب فرما ان جي گهر جي حاضري نصيب فرما يا الله تون اسان جون خطائون معاف فرما يا الله اسان جا گناهه ايڏا وڏا ڪونهن جو تنهنجي رحمت بي پناهه آهي. يا الله تنهنجي رحمت جي اڳيان اسان جون خطائون ڪجهه به ناهن. يا الله تنهنجي رحمت تنهنجي رحمت ته سمنڊ جي برابر آهي، جيئن سمنڊ جي پاڻيء مان ڪوئي سوئي ٻوڙي کڻي ان ۾ جيڪو قطرو ويندو آهي، اسان جا گناهه ته ان جي برابر آهن. يا الله تنهنجي رحمت، تنهنجي شفقت ته بي پناهه آهي، ان جو ته ڪو ڪاٿو ڪونهي ڪو. يا الله تون اسان کي پنهنجون رحمتون نصيب فرما. يا الله اسان جي رزق ۾ برڪت فرماء. يا الله اسان کي دنيا ۽ آخرت جون تمام ڀلايون نصيب فرماء. آمين آمين ثم آمين. وصلي الله تعالي علي رسول خير خلقه محمد وعلي آله واهل بيته وصحابه وازواجه وذرياته اجمعين برحمتك يا ارحم الراحمين. آمين. لا اله الا الله. محمد رسول.